govenda liber mirinê. Heya ku sal li gîska peskovî nezîvirî, tu guhertin di jiyana wê de çênebûn. Lê ku sal qulûpî û bihar hat, ew bixwe hesiya ku av di guhanê wê de digere. Bi vê yekê dilopên xwînê bi awayekî din niqutîn dilê wê û di damaran de geriyan. Carna ku ew di hingî wî diya xwe jî heyecan pê re çêdibû û laşê wê ji pêlên xweşiyê dilerizî. Êdî çavên wê li deveran digeriyan. Dê dîna xweda karika xwe ku dilê wê dixurcile. Wê dizanî ku bihara temena keça wê ye û çi dû çi ji nêzîk ew ê xwe bigihîne delalê dilê xwe. Dayê bi xilafa edeta kesên çiyayî hefsar ji kezeba dilê xwe re berda û tenê bi awirên xwe qelewiziya wê kir. Wê li keça xwe dinêrî fena ku bibêje: "Porkurê, tu çi radi pelikî xwe? Bîstîkek xweşî hemberî çend mehên qirikdariyê ne." Helbet dê bi tecrubeyên xwe dizanî wê piştî hevdîtinê çi bibe. Lê wê bi xwe ji êşa qolincan zayîna ji bîr dikir û bêyî du dilê xwe dispart nêdiye li gorî dilê xwe. Belê ku pêlên qolincan bi ser de dihatin, dîsa hezar nifir li xwe dikir û digot: "Ev car wê cara dawî be." Lê wê xwe dixapan û her cara dawînet hat. Û her rojên buharê bi wirde diçûn, xweristê bêtir xemla xwe li xwe dikir, jiyan vedijenî û doza mafê xwe dikir. Xuya bû ku gîska peskovî nema dikarî xwe gîro bike. Ji ber vê yekê çawa keça çiyayî bi şev xwecmalê vedize û diçe civanê dilovanê xwe, yê ku wê birevîne wiha jî gîskê xwe ji dîya xwe vedizî û bi serê kopên çiyan ket. Berî elindê berê wê ket wî mexlûqê ku lê digeriya. Dilê wê bi xurtî lê da, çok lê şikestin û kete rewşeke wiha ku nema karî bû gavên xwe bavêje. Êdî diviya bû ku ew pê ve bihata. Ma kê dîtiye ku keç bi xwe diçe baxor? Çawa be ew nabe şerba keçaniyê ji bîr bike û xwe erzan bi destan veberde? Di vê bêhnikê de ew di cihê xwe de rawestiyayî ma. Serê xwe ber bi jor bilind kir û hilmeke kûr û dirêj kişan. Nêriyê peskovî jî bi firnikên xwe bakişan û berê xwe da gîska bû. Bi vê yekê wê yekcar xwin dake. Tevzînokan laşê wê girt û daxwaza hevgihîştinê pê re xurtir bû. Bêyî hemdê wê keçika wê liviya û bi awayekî mêşînî çend caran borînî pê ket. Nêriyê zave xweş tê gihîşt ku ew çi dibêje. Were mi bistîne dilbenda çi dibî. Êdî fena ku ew di govendê de be, xwe ji latekî zerî latînî din kir. Dawî çend gavman ku ew bigihîn hev û jinişkê ve dengê teqîna tivingan hat û olana wê li gelî vegeriya. Nêrî ji tirsa cefilî û bi paş de çû. Dê cendekê gîska hîn bi miradê xwe şanebûyî li ser latê hat xwarî. Gêlîka ku kuşdarên wê li ser kelexê wê sekîn, hê giyanê wê nîqîska dawî nedabû. Wê bi çavên ku taya mirinê girtibû ser li tebayên li dora xwe dinêrî. Jê xuya bû ku ev mexlûqên wiha cara pêşî dibîne. Dengên wan jî bi wê nexweş bû, dengên kirê. Lê gava yekî xençer danî ser zengilokê, êdî wê nema dît û nema bihîst. Lê belê çavên wê tiştên herî şêrîn dêde bi lom û gazin her ticiyekî dinêrîn û dinêrîn. Bi xwe yekî ji nêçîrvanan ev lom di awirên gîskê de xwend, loma jî bi gazin got: "Tiştek ji kuştin û mirinê pîstirtine ye. Diyare tu bi ku de herî tu yê dest ji ewlûkutiya xwe bernedî. Qey tu dixwazî ku pêşmerge tu cara bi xwarina goştî şane bin." Nêçîrvanekî din lê vegerand û ne bêqerf gotin berdewam kir: "Ha, mij bîr kiribû ku tu endamê komela parastina heywana yî. Ma çima Ewropî ji şûna heywanan rehmetê li me nakin?" Nêçîrvanê bi temenê xwe yê herî mezin, awirên xwe li mirovê ku gotin dabûn rûyê hevalê xwe zewirandin. Wî wiha lê nerî mîna ku bibêje: "Te çi daye ser pişta belengazê Ewropîyo? Halî wî neyê qerfên te ye.
جبونا کو خرجر د نابره هر دو حوالنده چنه به نچیروان کال پرسی اس پی د زانم زمانه تش قامت درشتره هلا احمد او کاشمر بهجه شما گیسکا پسکووی بهاتنامه ججه خنه لبتی براسی اپ محمد شما اوججه خنه لبتی دی بیرامن جاره که هاوینی مدا سر پشتایه که ددگو قی به خودی لنگه دی کواره بو ججه که دی چوجه که او مکر و نکر مکیس لکشتناوی نانی تدید براکو نب درواهاتیه گوتن نی چیروان هنه و نی چیروانوک هنه اپ محمد گوت او پیره پیره گوتنا خو گوهرد اگر بی حنک لگورا کم بیستی گیسکا پسکووی جبو که گونه وی بی دست سبه چاوین خلستیر که گلاوی جدگرینه و دماوی دبینه خوانداد که دی بیستکا دیتنه ده پیجنا حاویردورا خونا که مجی دی وی بیستکه ده همه دست به دست او کرد نا ما او کشت مروو بناوی اوروپیو با آوائه که کووانی گوتنا نیچیوان مزم بری احمدو جاره کدن خانه گرد و درویه ویده بجقی ایجا چه اره ما او کشت آب محمد بغید بسر احمدو در رابو دوره لأولوپیو زیوری و گوت سیدا گوهنه ده گوتنه وی باروتی او جبو که بی یک جاری ریل بر گوتنه زیده بگره بره خدا پیش مرگیدن و گوت و چه دوین خوش هفدکن و گوه ددن گوتنه والا ما هونا بینن وای عورن رش جدورانی بسر مدتین یا باشه و اون شاقه کی ببرن دا کو امراهشن گوده گیسکه پشتی وان گوتنان ایدی پیشمرگان نما وقتی خونده کرن نخ ده انیشکا گیسکه را درباز کرن شاقه داریش کلمه شایی کرن دبن نخ را بهراندن و مشککی راهشت نیچی را خواه و برکتن اوروپیو جی بدلکی شکستی و خمگینی دا پیوان بخواه ایوارا کو گیسکا پسکووی شفدر ما بو برکش پیشمرگام بری خدابون مغلا پسکوویان آپ محمد سروکاتیا وی رفید کر لمقرا پیشمرگان او بتمن خواه یه هری مزن بو و تنه بدلیمان چیروانی راد بو دبش بر تمن و کاریوی جه کیوی تایبتی دنا پیشمرگان ده چه بو پر جاران گاوا او برید کت حیری دما کو کب خورب به چمکی هجمارا پیشمرگین که دخواست هر نیچیری گلکی پر بو جبو که آپ محمد دلی کسی نهیله به دوره پیشمرگه بخورد برن لیبلی وی جاره نل گور عادتا خواه وی بخواه دوز لأوروپیو کر که پیر ربه به حوال و به وی که خواست که هنکی بهناوی فره بکه چمکی بری حفته که سبی ربر که اوروپیو پر حس جد کر شهید ببو او بهنتنگ ببو و جیج خورند دید ایدی به هر آوائی حاطو بگو هرتن اوروپیو دوی روشده بچاوین غمسار لآپ محمد نری لی تاوی وحاشی لسر چونی نگوتنا احمدو جی دناو رفه نیچیروانانده بو و آپ محمد او دا آلی کی او جیره گوت از دزانم تو بزمان خونه کاری لی کتو گره خود اوروپیو ده بدی جنها ووگره نه سری مبیشنه نه یه خود احمدو یک جوان پیشمرگان بو کجا اوروپیان نفرت دکر و کنگی گوتن ده ها سروان گوتن خود دوباره دکر از فام ناکم چما ری جوان روکان رو دکن که هرن اوروپا او در روین و در سر حالان ره ام حرمت جوان رو دکنن براسی ام چما حرمت جو بزدونکان رو دکنن اون خالا خود نادم و سوسرتی جو جنگی در روین و لور جی در سر ناویمه در روین در حقا کردین اوروپای ده گوتنین احمدو پر بون. جانا چارچوا گوتنین وی فرهد بون لهر تم بمابست رو رشکرن آمان بو. او جاره که پیلا روژنبوانه که کرد کل اوروپای دما جبو چند روژنها تناو پیشمرگان دا که هفپیوین موان را چیکه او چند فکترافان بکشه بدیتن اوی احمدو بنرمی لینه بی قرف جه پرسی. یا بو قربانو ته چند روژن لامه بمینی؟ یه روژان موان بدلی که خوش و فره لی وگران چند روژان او از ودگرم مانه روژنامه لبندانو چین منه او ملت مروی روژان موان جفام نکر جبروی اکی پرسی چه ملت بخوا احمدو بری لمحنه کدگریا و بپرسا روژان موان ایدی ریش خور ردید که کلا غذا با خوالی ببارینه و دروی ویده بپشقه
سیدا، هین تو دو پرسی کیجا ملت؟ ما چند ملت این مهنه؟ ببوره، تا مقصدا مفهم نکر. احمدو ری ندایی و گود. بلی از بینی من مقصدا تا باش فهم کر. هم بونه اوروپی و مین آوانجان رحمت المدکن و تین زیارت همه. سبه تو دوگری و به پوز بلندی ببیجی. از نک پیشمرگان بو. ندوره ته ده صورتین خواه یم بمره پیش دلکن اوروپی بگو ببیجی. بنیرن دمکه ازی پیشمرگه بو. سیدا شرمه. ما قی چرمه روی واجه چیه که هنج برخوا فدینیا کن. لورا پیشمرگیم که بوان را رونشته بون نما ریدانه وی او جمیوان بدور خستن و جروجاموان داخوازه لیبورین یکرن. یه روجاموان خواست که ببیجه که خبات نه تنه ده شرکی چکداری ده یه و خبات ال اوروپای نکیم یاوره. و هم بیتر ویدخواست فلسفه خواه دوی واری ده برژینه لیچوین احمدو ریش گوتن را گرد و او بیدنگ ما. بخواه پیشمرگین حوالین احمدو به جر راویان نخوش لهمبر کردین اوروپی دزانین. وان اف تش دسپارتن چاونه باریاوی. وان دو گوت او جی دخوازه هره لیج پایتی ناچه و نخوازه جی قاپانیا خواه داکوه. لیهنین دن ندوه نیری ندوون. وان دو گوت جی روژا کنباو و برایو بدستیم بعثیان هاتن کشتن جی دنیای غیدیه. و دنیری ناویده کسی ند شرده خاینه. براستی جی پشتی بویارا کشتنا باو برای احمدو دلیوی هشک ببو و گوتنینوی جحیب بون. و دما فرحات جی اوروپای حات نا پیشمرگان بدیتنا پیشی احمدو گوتنی خواییین تالدان رویوی جی و گوت. ها اوروپیو دو جی حاتی بکنجن پیشمرگا چند صورتا بمر بکشینی و وگری پیش کچکان بکی؟ تاوی که فرحات بطالبونا گوتنین احمدو حسیا جی بدلپاکی لی وگران. که که از بتمامتی حاتمه. احمدو به چاوین ماتمایی و به باوری لینری و دنا واقعه گود. اوروپیو امه بنیرن که تو چاو به تمامتی هاتی. جوه رو جو پیوه دنا پیشمرگانده لقبا فرحادی بو اوروپیو. لگل وی لقبا پیکنینی و به باوری احمدو بگوتنین فرحادی براستی جی او به تمامتی جی اوروپای هاتو بو. بخون یه تاوی و وگر اولی چه بو؟ پشتی که جارا دویم آگره شورش لسر چیا پیکت بو. هنگی ویهین خواندنا خواه یا روژموانی نبر بو سری لی داخوازا چونا ولات لبا خورتر بو پیلا او گوتن جدوی حواله که خواه یه کار کر بیست دودزانی ایرو از پر لبر مرووه که کرد کتم. حلا از جبا و کالان کار دکم لی او گرو دبیجن که او دنا پیشمرگان ده پر بقدر بو. دبیجن حیا نوبداری وی هبون. او کلیکا او دچو دستاوه چار کس پیر رادبون جبو که حیمایت آوی بکن او مرووک مسین ده دستان ده لبندی دما. لینها ورن وی عجبه بمره پیسی اوروپیان داوه جه. لسر وان گوتنان فرحادی دناوه خود گوت گلو وی مرووی فام ندکر که چار کسان خوشی ردکرن قربان. هگر چند کس جیکی ردبن قربان مانه خواه او جوان را لازمه. گلو چما وی جیانا خواه یا به رومت به وی یا به رومت گوهرد. دور فرحات جهوال خواه پرسی. او مرو سببا روا خواه دسپیره چه؟ او دبیشه حوالی وی برسف دا. که او دکاره غیجبریه بکه لینکاره تاوی شر براکوژیه به. او نجارا پیشی بو که فرحات حجت وحاج دوی کسیم که جوالی دردکتن دبیست. لبلی وی باوری بگوتن وان ندهانی. وی ند دا روی وان مرووان ده شخور را دوگود او محنه هکه دا بکاربن جنگی برروین. لی فرحات خوش دزانی حتا که جیه ویل اوروپا به اوی نکاربه گوتنا خواب دا روی روکان. دبش بر وی چنده وی بریارا که زو وگر رولید یعنی ناف پیشمرگان استند. او بستندنا وی بریاره دنا واقع دا گود. جوالید ریا روی و بویه او دوی ریا وگر رجی و به. او وگریا روژا گهشتناوی چند مروین مینا که بریارا تولی شورش بن استندمون لسریا آقارزگار کری گهشتن هب. دا او بگهن مقره پیشمرگه یک بناوی سبرو جوان را بوره بر. همه که فرحات بره کهد باور یک بیره چه بو که او تجاری بتشتکی وها نحسیا بو پشتی او قصال نجمشقیه او جارا پیشی بو که او لسر عرده دورک رزگار کریش آخا ولاته خواه دمشیا.
او بخواد حسیا کلنگیوی لسر عرده که هشکن ایدی او جو پشتا خو راس بو و جگل و چیان خو اوله بو جه دهاتا خویا کرن که دارو داوید بیجن ام بترنه بریا خو ره ره و او بقنعات بری بر و هوان خو رد شو سبروی ری بر جدیتنا پیشی جه خواد دل فرحادی دهشت او بسوکایی ده چو و بدوکی لکند پیوی و حنک ده کرن بوه یکی وی ساوا ترسیج دلی مروین که نو دهاتن شورش دفران او آلی اک بو لیج آلی دنجی وی بگوتن خود خوست که او بوستاندن ری نحسن ویج تجوبه خود زانی که کسی نوهاتی چاویوان لترسینه و لاشوان نکارن خود برحتی لبرمشا چیه بگرن هر یکی که بسبری ردبو هوال جبو ری بریاوی ده دلی خود سپاسیاوی دکر ما کیج پیشمرگان کیفا خوش مروه که او فیری گاو آویتنا پیشی دینا پیشمرگتیه دکلیه نینه. دیاره خوشیرینی ریبر او سر بای آزادیه ولی کرکو فرحه سرخوش بیه. دنیوی ریده به محن آورجاندنه خوش حوالان و قطان او پاسپورتا خوی اولات اوروپی که جه هاتبو قطان پچک پچک کر او دور دور آوید. به وی یکی وی ریا وگره لبر خو بری او به وی معنی دبر خود گود. مانه کس به میوانتی نای ولات خواه، مروو لولات غریبان دبه میوان. اگر چاقا فرحات پاسپورتا خواه قطان کسی او بدی تا بگومان و جره بگو تا هاوو ما کس چقلیه داره یه دبن خواده دبره، چاقا به تی روژه که پوشمان ببی او تی بگزا بچی تلیا خواه. تشته که سیده لفرحات چقاسی از یه دناف پیشمرگان دا خوار و ایش و درکشان، تجاری لسر هاتنا خو پوشمان نبو. اره، وی دزانی که روشا پیشمرگان پر چطنه وی جخورد گود. گرک ولی به. چمکی شر بدجمن ره نسیرانه. لبلی وی هیش ندزانی که چطینیج دست کردان بخواتین وی جبر لنگوان راد بن. وی جروژا پیشی تهنا شواتا آگره براکوشیه گهشته وی. ایدی تشتی فرحات جوخره فهم کر او بو کشکاندنا پشتان نزانیه نوها حسانه. لگوری پلانا که فرحات جوخره دانی بو دویا بو او جوک روژموانه کی گوتارا لسر چالاکی و قهرمانیا پیشمرگان بنویسه. و هلبست بویس بو جبو ویکه جار جاران بوان را به هوال و هر شر. لی جبخترشیه فرحات دما او گهیش مقره لقه شر دنابرا کردانده یه بخوره گهیشت بو پل پلوکا هری بلند و اشکنجه نخوشیه و دابو هر دوری. دوی دمیده شر براکوشیه مینه آگره که به پوش بکوه گرده بو. او دسر حالان ره گه شور و گه شور بالی راد بو. فرحات لی اوروپای لسر ویه که دگود گرک امهرن او دناب هزین خوده بن دنگ خیره. لینها وی خو به هیز دید او کسی جی دنگی وی ند برخواه. حیا احمد و داروی وی او گود. از دبیجم وان تو هنارتی ناو مه. اگر دلیت وها بوان دشوته هر نکوان. فرحات خوست جره ببیجه ما هو کینه او کینه. ما امتو نکره دایی که کینه. لی گوتنا خواه شخواه رهشت او جه پیوه بیدنگ ما. و هر روز بوید دچون او بهتر دو پونجی دلیویج دنیای دشکست و بهیوید بو. ویگا ویشخورد گود ایجا وگر آمج بو چبو. ویدل ساربونا فرحادی و هاکر کو قلم آوی بمچقه و چعوینوی با آوائی کدن لحاویر دوری بنیرن. ایدی ویل پیشمرگان دنیری و دو دلی خودد گود. وکه کریه بیشوان مدایه سر ریاب تارو که. قی قرآنی به چاوه موحاتیه اموه یکی نبینن یانجی ده سر فرحادی ده پرس پردبون و گلک خاچره شوانده چون لی پرسا براکوشی و کم آلیکاریا جو کردن لی اوروپای ببون پرسن سرکه و لی سر چون اوروپای وی جو خوره ده گل حق احمدو هیه دیتنین وی ده جه خودنه ده وی وارید احمدو ده گل او به وجدانم به حزانان شناو ما درباس بون و بری خودان اوروپای نهاجی پشتی که جه لنگ خواه چه کرن رو شوالات جبیر کرن و برحتی کیفا خواد کرن چاو خوارن ده قرکاوان ده چه خواره چاو او دکارن برای خواهین ده تالو که ده جبیر بکن اره براستی حق ده دست احمدو ده هیه که گوتن نخوش بدر رویمه
فرحات جباجا نواخوه دبر خوده گود و حتا بیراوی دما چند پیشمرگیم بریندار آنی بون مقر. برین ها یکی جوان پرگرام بو. راویه نوی رجیه بون بروی. هنگی دکتورک جی لمقر نبو. ویگا احمدو بری خدا فرحات و گود. لگورا ام دبهی سن گلک دکتورین کرد لأوروپای هنه. براسی او پرن. مینا کو فرحات خوشبر نهاتنا دکتوران گنهکار بینه برسودا. اری تبابکن. احمدو خانگرد و بری گوتن خلاص به پیوی. دبلا خودی وان بقلینه. از بیم نها او خوشهر کسی کرتر دبینن. نه دوره او جی حسرین گمگموکان سر کردو کردستانی دبارینن. آن نا. فرحات بیدنگ ما. احمدو جی بستکه که راوستیای ما پاشه هر بتونا بری گوتن خواه دوام کرد. بنویسه جوان را بده خویا کرن که امد چر روشه دنه. جه همو کردن اوروپای را بشه. اگر او گپه که جتام تیر کن خواه کن بکن و بهای وان آلیکاریا ما بکن ایدیوی چاوه مل بردر یه خلکی نگرد. فرحات به حمده خواه جارا پیشی گوتنا خواه لهمبر احمدو گوت. راسته اگر هر کردکی لی اوروپای مهی جارا که حقی پاکی تک جغاره شورشی را بکن قربان و لورجی امجی شره هف نکن ام ببسر کرد. و افجارا پیشی بو که احمدو لهمبری فرحات دنگ خانه کرد. اره دو تشتان شر براکوژی و کمچالاکین کردن لأوروپای فرحات دهشان. جبر وان سدمان تبا تاوی ندهاد. ده بله چال اوروپای ندکاری روشا گشتی بگوهرینه و هاجی لور ندکاری بری تفنگا پیشمرگی بده جه کدن. جخواه او بیکیریتی اوید بو سدم که او جخبات بهیوی ببه او جگیان خو نفرد بکه. او گاوا خبر هاد که سبگی ریبر به تونگا کردین لچپر دن هاتیه کشتن جکراسی خو درکت و حیج بود. ما قومک جبلی کردان هیه که به دستین خو مالا خو خراب دکه او چرا خو بدمرینه. وی او گوتن بقیرینی گوت او دور هیدی هیدی فشیا دا بچیا او کتا قال که خواه. ایجا او به ساعتان دو پونجی او خدوری خلکید کرد. روشاویان نخوش همویان بیتر بالا آبی محمد نیچیروان کشان او دوزا که پیره به نیچیری جه کرد. فرحات پیره چو لی پشتی کشتنا گیسکا کووی لوگر خوشوان ودزی. همه که چند صد مترو کتا ناوی اوان به بز به پاشت رفیا. قوناغه که چو حتا بخوا حسیا که بهن لیتشگه. راوستیا او لحاویر دورا خونری. تنی به والاهی اکا مزن حسیا. ایدی با آوه اکی بی آرمانج و بی معنی دست بمشکه. ده چو بی که بزانبه بکده او چما. لی که هر بورده ده چو او بخوا شخواد ترسیا. ده نری که هزک نهینی یا ده هندره ویده زورا ویده به و بری ویده ریا چون او نهاتنه. شنشکه و پشکیم باراره کد. ویه که هنه که اوش رامانا که پیده مشیا دور خست و شیار کرد. او کلیکا که باران بخورتی باریا فرحات ده هندره خوده که بهتر آزادی و بخواه حسیا که همو تشتیم لدورا وی لویده وره ین وینه باران زوی چیا و او بخواه یه خواه. بوان پیلین شعورین بلن بان کر. ارده که رزگار کری لی بی خودی. وی چما وها گو؟ بخواهی ندزانی و بخواهی لخواه وگران. چما بی خودی؟ ما از نخودی ویمه. پشتی دمکه دیساش خواره گو. ده بلا خودین وکی من لسر روی عرده نمینه. لی بارانی بی اطلاحی ری ندهی که بیتر نوقی رامانی خببه چاوین خلب قفه که لرزده که گران که خوش بارانی پاریزه. دور نچو خوش زو بزو آوید بن رزالاته که او رونشت. چاوه سری خراکر آورین وی دناو درو پین بارانی ره لکو پین چیا کتن. پیره پیره وکر رو رو که رشک جنده که گیسکا کووی لبر چاوین وی چشور رو حتا خواری. آورین وی اری آورین کو بگازن لیب نیرین. نهاده هشه خوده لبرچاوان دید. دلیوی شه اشهاد گواشتن.
به تنهایی و به معنیتی هبونا خو حسیا. جدل کی پرتی گوتنیم بلوند گوریا وید خنقین. ما چما ویلو و افرسا پر بگازن شکیت گر. شخوه؟ شخوده؟ یانجی؟ برچاوین مشت حسر لآسیمانا نری و بدنگ کی لرزو کی گوت. یادی چما تازانی؟ کلاگری رندا گوتنی وی فرحات خدا سرهف کابوک خو بر بزک خو وکشاندن او جدلگریا باران راوستیا پشتی کلاگری هنکی بهنا فرحات هاته بر بگرانی رابو سرخه بی دلی خو چندگا واویدن لینی زانی بو بری خو بده که بی حسیا سدما که خوش حوالین خو وقتاند بو دیسا بخورتی ده دلی ویده خورجلی دیار بو بریارا کستنده بو بیوگره. وش نشکوه، مینه کو بسره بکوه لرزی. با آوائی که بیمعنه، ننگه خوال عرده خسن و دست بدیلانه که ندجیه دکر. اوها با آوائی که مکروحی دو چود هار. فنا کو ببیجه، مانه از دولات خمه، از چه آدخوازم ازی بکم، از بدست خمه و از آزامه. ایواری فرحات و نگریان مقر پشمرگین کل نیچیری پیربون دسپیک بنابون اوی نحسیان لیدما لیوارقلین کل فرحات نبوان ریه پیلکه لیگریان داوی جناچاری به هیویا که او بخوا به بیویهات مقر لیکو تاریکت عردی و او نهات دلی پشمرگان شعاتین که او نب دروا جهوالان ما بر پرسی لقی جبو لیبگرن رفک جو پشمرگان هنار جبلی آپ محمد پشمرگین کو چوبون نیچیری تب دناوی رفیده بون. پر گریان، تن دست سبه پرگیتر می فرحاد بون. وی کاغذ اگ نویسی بو، بو تیده گوت بو. تن از گنهکار نفسا خومه. احمدو، وکه هر جار بی گوت نما بدنگ کی بلند گوت. اوروپیو، وک اوروپیا کر، جشونا کو دجمن بکجه خواکشت. پشمرگین پیره به نفرت و آورین نرازی بونه که به سینور لینرین. لیده ما لاشه فرحات و شارتن، احمدو پشتی کشتنا باو برای خواه جارا پیشی حسر بارانه.